ጽቡቃት ሕጅር ማነተም ናትና ፕሮዳክት ዘይትፈልጦይ ገዚኦም ካባና ዘይትፈልጣልዮም ከምዛ ዓይነት መሳል ብዙሕ ዝተፋላለ ብድሕሪው እንትሪኦ ኣለኹም ለማዓት ምን ማዓት ከሽክ ስለዶ አልክ ፓኬታት ኣብዚ ናሃለ ንጽባሕ ዝስደድ ማለት እዩ ያ ዘይትፈልጦ ታልዮም ግድማኒ ከም በዓል ጨና መሳል ንሸይጥና ብድሕሪ ዘለها ክሬም ከም ጨና ክሬም ወይ ድማኒ ዘይትታት ወይ ዝተፋላለ ዓይነት ዘይትታት ኣለና ኦርጋኒክ ድኾነ እሱ ግን ኣብ ካልእ ቪድዮ ሒዘ ይኽመጽ ሕጂ ቀንዲ ዘምጻኒ ግን ነዛ ሓፍትና ከመስግና ኢለ ሓቅ ዝራ መጽ ኣቆሎ ከኣኒ ሓደሽቲ ጨና ናይ ኣወዳት መጽና ስለ ዘሎ ብሓንሳብ ኮይና ፓኬት ወይ ክንከፍትና ዳርጋ 15 ፓኬት ጨናታት መጽ ዘሎ ማለት እዩ بحسب كنا دمان كن كفته إلى خمي مثل thank you كان بتعمل إذا مسكن مسكاني وصلني بقولون نتهم كلاتكم يا أبد درجة ذكبت أحتجار كني بمورال بتصفى أرجع قلنا داوركم مالتي مورال بتصفى أي فلين هجرين كواهم نخعبي أبد درجة حبت أحتجاركم نصحتكم عماويلي ويدماني تم ناتي دقفتي بحافشة مالتي thank you بتعمل إذا مسكناكم مسكاني وصلني بقولون نايم مسكاني ذا فيديو زي أجن قرب كأن كابتناتنا برودكت فلاي زي حجز مثلا بحسب كوينا باكيت كن كفتينا أبدأ